گیشیں گپ ءُ حالے واستہ واشک رپورٹر نصیب اللہ بلوچ مارا اپڈیٹ دنتی۔ جی نصیب اللہ، چے گوشئے کہ اسکول ءِ ماڑی ءِ کار پرچا انگت تک سرجم نہ بوتگ؟ جی بانک، 2021 ءَ 1 کروڑ ءِ لاگت ءَ واشک ءِ پرنسپل آفس اور زاگان واسطہ رومز اسکول ءِ واسطہ تو 1 کروڑ ءِ لاگت بوتا اور ٹینڈر بوتا، لیکن 2 سال گوزگ ءَ چہ باوجود مروچی تک ٹھیکیدار انگت ءَ کارارا مکمل نہ کرتا اور کار بند ایں اور معصوم زاگ روچ ءِ سرا نشتگاں وتی تعلیم ءَ حاصل کنگ آیاں۔ اچھا، نصیب اللہ، چے گوشئے کہ ماڑی ءِ کہ کار انگت تک، اسکول ءِ کار کہ انگت تک سرجم نہ بوتگ، چے زانگ بوگ ءَ ایں، چے گوشگ بوگ ءَ ایں، آیا کرپشن ءِ زد ءَ اتکگ یا دگہ وجوہاتی؟ جی، پہ اسکول ٹیچرانی گوشگیں اور پرنسپل ءِ گوشگیں کہ اما بار بار شا ٹھیکیدار صاحب ءَ دستبندی کرتا اور آئرا گوشتگاں کہ اما مطلب شا بلڈنگ نہ بوگ ءِ وجہ 2 سال ایں اور اما سک مشکل، ہمے زاگ اور ہمے جند مشکلات ءِ شکار اَن اور تا مہربانی بکن اور تا اے چی ءَ ہمے بلڈنگ ءَ جوڑ بکن، لیکن آ مروچی اور باندات کنگ ءَ ایں، لیکن ہمے کار انگت ءَ بوگ ءَ نہ انت اور اما روچے سرا نشتگاں اور مئے اسکول شا گواشانک اسکول شا تمام بنیادی سہولیات ہم محروم ایں، نہ واش روم ہستیں، نہ ورگ ءِ واسطہ صافیں آپ ہستیں اور نہ کہ ہمے 1 کروڑ ءِ ٹینڈر ءِ تہا اسکول ءِ ریپرنگ ءِ بھی پیسہ مانا، لیکن نہ آوان سرا کوئی گامگیج بوتا اور نہ کہ تنی وقتی کار سرجم ایں۔ نصیب اللہ، چے گوشئے کہ اسکول ءَ ٹوٹل چنچو نودربر اسٹوڈنٹس وانگ ءَ آں اور آیانی وانگ ءُ زانگ چنچو اثرمندیں ماڑی کار ءِ سرجم نہ بوگ ءَ؟ بانک، گواشانک، کلی گواشانک واشک ءِ تہا یک مسترین آبادی ءِ سرا مشتمل ایں اور اے اسکول ءِ زاگانی تعداد شہ 300 ءَ چہ گیش ایں اور اے معصوم زاگ شہ ماڑی ءِ نہ بوگ ءِ وجہ ءَ اور شہ اسکول اپ گریڈیشن ءِ نہ بوگ ءِ سبب ءَ آوان سک مشکلات پیش آئگ ءَ ایں۔ اچھا، نصیب اللہ، اے بگوش کہ اودے ڈسٹرکٹ ایجوکیشن افسر، EDO، آئی ءِ گونا گپ ءُ حال بیتگ، آئی ءِ چے گوشگے کہ ٹھیکیدار ءَ پرچا اے پیمیں غفلت کتگ؟ DO ءِ گوشگ انت کہ من چی ایکسین ءَ چہ بھی دستبندی کرتا اور ٹھیکیدار ءَ چہ بھی دستبندی کنگ آیاں، لیکن کار بس مروچی باندا، مروچی باندا، DO ءِ بھی گوشوک ہمیشاں اور ٹھیکیدار ءِ بھی گوشوک ہمیشاں، لیکن اے کار اوشتاتا اور کار بوگا نہ ایں۔ باز منت وار نصیب اللہ بلوچ اپڈیٹ دیگ ءِ واستہ۔ نصیب اللہ بلوچ مارا اپڈیٹ دیگ ءَ واشک ءِ ضلعی head quarter government boys middle school گواشانک کہ مروچی ہم چہ بنکی آسراتیاں زبہاری زانگ بہ بیت کہ اسکول ءِ ماڑی ءِ کار کہ ٹھیکیدار ءَ نیم بندوک کتگ ءُ یل داتگ۔ زانگ بہ بیت کہ 2021 ءَ اسکول ءِ ماڑی ءِ منظوری دیگ بوتگ، بلے ماڑی ءِ کار انگت تک ناسرجمیں، چرشی ءِ سبب ءَ اسکول ءِ ماڑی ءِ نہ بوگ ءَ چک ڈن ءِ سرا نشتگ ءُ وانگ ءَ لاچار اَنت کہ چک ہم باز تکانسر ءُ جنجالی ءِ دیمپانی کنگ کپتگ۔